مالتي بهوتا سنبيلة تزي تفلت سنباد يا سنبيلة عينهم مالتيو سلام كما يعيلكم أنا سلام يكزابير مسكن قاعد حد متأخم قاعد بسلام متأخم نخلاتكم مالتيو بيتساو لكم كم بيتساو كنوا سبسكرايب زيكوركم مالتي سبسكرايب ندور ملكت ما أوكي ندوركم اسكمل إرشام تخيل بمتنح لايك بموال حساباتكم دلهم حسابات كتبون تسفى يقب مالتيو أقول تعال دمان يو علي بديتات كم سوركم بقدامي يو علي بديتات حزي اللي هو يناكس كف شعورين دمبرات عفوني سبورت نقولكم من كنت أنا حد اللابوكم مالتيو خلاتكم أتجخي برتعلات ريتو دماني أزي إيه لمسكن كفتوكم عتيد ما كلكم من اللي أنا كبرتي هذا اللي لما أنت ما بحدش فيديو تراخينا نينا لما عندي حدش فيديو بزح نجار كتمهارو لي خميلة تسفى يقبر أنا مالتي ولا أنا أخم بالتالكون ولا نعيم بزح نجار الأصلا كله بزح نجار متأخاسي همين نبين كتيسا كمي كومباس كامنا من كتفولت له عبي تخيل اللو ودولكو نجار حيتلكم متعني مالتي كسكان مجرشها مثلا حتى أنا الحمد لله كل نجارتنا ما خون كذا رجفوية الناس سنيت أنا حيت لما عندي بزح نجارات تفتيرو علو مالتيو حدا ناي لينا عليك سني إيه هالساعة كلا أي نجار دوما بس عينه ميزني تحاول زني جود مالتيو اسكي قدمي أجن حدا نجار كلكم زد النجار تحليو لخنا سب مسخون نيروت مسخون زنا مرسا كافيغوتكم سوت خالي يسمى جلو ويد ما تخالي يسمى هالو أو عليو كالي تدروني أنا تجيبوكم زنا نجارات كم يهم تقمطوا عم تاهم تقمطوا كم عنها أتحدي أهم تحزلوا منها من جلسكي اسكي مسوا علىهم اسكي ديسكاس قولوا مالتيو تاي نمالي دلي مسيلكم بيتي بزح وهو بتاعتي وقتي أنا عليكس السم تقبلوا وايو دي تقبلها يقولون تقبل اللون حدا نجار كونه تتقبلها أنا وجزء حزوه متو تقبلت أن ما أنت أربيتيه نجي أو جزء أنا اختأتوا زي كتأتوا نسي كم يتريون استقاتكم ما جمرت حتىكم مات كم يتريوا تعالى تسمعيتي سمعكم كده بقى بزي زخانة محساب بزي زخانة نجرسي أو رأسكم ما جمرت زمتلكم مساني زمتلكم حساب زمتلكم نديتسي انتهي لكم تحسوب عليتيو إنه عليكس زي تقبلنا جزء حزوز متنيرو بدن ماني تتنقوا عشان تقومنا من دماء أموت أنيرو مالتي ناي كباري خون ناي حساري خون بزي تدس وهو بتيو لاس كابزها وطا أو كذا أموت أنيرو مالتيو جي تتنقي للي كم استردعة السامخانة تشجر السامخانة تردي وانيو للي بتستردع لك عدماني نعاء كذكروا لخلو نجارات نعاء تذكبون زهور نجارات نعاء استويسو إني دحريت ديو على نقدميت منها نقول حد زرلو أو الناس نخايفة تقول خداون تمديو ولا ناس تستديو نختات فولو تناجراتهم مالتيو نسو دماني تعمي تناديدو كازو نقولكم العرب تعمي حارقو ليه اللي سمعي تسمعوا مالتيو حجي تخكل ديو أيكونن منامن قدم مبالي أنا وعلي ريتو كأمد يدلي مالتيو تهيتي لكم ندماني للي سوايا أيو أمين أيو فقرني أوي حدش مرعو ويدي ما تمرعي أمن بزح عمتها تصنح بتاكونن ولد بهاللقاء لا وهو تفتارني ما خلو مالتي سلازي زمسوات زي تفعل اليوم كفر لي يجهول اليوم نخيف على ليها أحد زوجورم أكل كأنيو وهو تناي فتار زخانة ولاد سلازي زسبزي لبوش فتلا قالوا يرامل الله قالوا يلن هادينيو استات نجارات كم نجارات سوا تزني أنا جرات كم يكون زقبا لبلماني حنا نجار كبر يدلي مالتيو مهنياتو قليل داي مسلم بر كبير قدايو مالتيو سلازي اتي نسو كم زعينت نجارات اسكاوت عنو مسعن بتحوني نجار نعاء ذكر نجارات كابت تفق تاي مسلمي سمعنا أنا السا زخانة نجار كتوني إيوا ناتو مما علاسي ناتو نعو ولا رسع نجارات قدين جنزو تخلوها بيكونا جايس ولا سحاق ولا فشختا ولا بروه قد ولا بسمع كم يحدر كاكويتاي منامن
ዝኣመሰሉ ነገራት ካብኡ እንድሕር ሃሊካ ከዓ ዝግዝኡ ነገራት እንድሕር ሃልዩካ ብኡ ጌርካ ለይትገዝኦ ሰብ የለን ኢለ ይኣምን ኣነ። ብፍላይ ብፍቅርና ብትሕትና ለይግዛእ ሰብ ለይንብርከኽ ሰብ የለን ብጀካ ሸይጣን ኢለ ይኣምን ኣነ። ምናልባት ናይ ርጉድ ልቢ ክህልወካ እኒኦ ዝሕል በልካ ክትከውን ኒካ ማለት ብዙሕ ጠራሕራሕ ለይትብል ቀስ ኢሉ ዝርድአካ ዝኾነ ዓይነት ስምዒት ሓቂ እኒኦ ርግዕ ዝበለ ፍኹስ ኢሉ ምስ ሰባት እንትን ክብል ዝኽእል ነገራት ተኸኸኽ ለይብለሎም ኣስፋ ሓቢሉ ኣንዋ ሓቢሉ ዝሓስብ ዓይነት ሰብ ብፍላይ እንድሕር ኮንካ ማለት እዩ ብትሕትና ማለት ንዕኡ ንክትገብርሲ ከምኡ ዓይነት ሰብ ክትከውን እኒኢካ ንማለት ተኸኸኽ ትብል ኮይንካ እቲ ጉዳይ ዝያዳ ኢኻ ተራግቦ እምበር ተዝሕሎ ይኮንካ ዘለኻና ሰዓሪ ሒዙ ንዝፀንሐካ ሰብ ክብሪት ሒዝካ ይተቐርወን ኢኻ። ስለዚ ከምኡ ዓይነት ተትገብር እሱ ዋላ በቲ ትህቦ ፍቕሪ በቲ ትህቦ ትሕትና በቲ ትህቦ ክብሪ እቲ ንዓኣ ክጎድኣ ዝኽእል ነገራት ንኸጥፍእ ክፅዕር ነይሩ ኢለ ይኣምን ኣነ ማለት እዩ። እስታት እንተሪኣ ፅቡቅ ስምዒት ከም ዘይስምዓ ሰብ እዩ ግድን ኢኻ ክፈልጥ እስታት ለምሳሌ ንሱ እንሳ ዝገዘቶ ምሳሕ ሰዓት ድዩ ዋላ ናይ ምሸት ዋላ 10 ሰዓት ናይ ቀትሪ ገለ ዝኾነ ግብጃ ወይ ዝኾነ ነገር እንድሕር ሃሊዎ እቲ ንስኻ ዝገዝእትሉ ተኸዲኑ ክኸይድ ከመይ የጥዕመለይ ዶ ፅቡቅ ኣለኹ ዶ ፅቡቅ ክዳውንቲ ዶ ገዚኣትለይ ምናምን ክብላ ሞራል የብሉን። ምክንያቱ ብትሕትና ገዚኣቶ እያ፣ ብፍቅሪ ገዚኣቶ እያ፣ ብሓልዮት ገዚኣቶ እያ፣ ብክብሪ ብፍላይ ድማ ክብርን ትሕትና እንድሕር ሃልዩ ኮይኑ ኣብ ሓደ ገዛ ዘይስተኻኸል ነገር የለን። ኣብ ሓደ ገዛ እቲ ቀንዲ ዘጥፍእ ትዕቢት እዩ። በቃ ኣብ ዘፍንጫኻ ትኸውን እዛ ትዕቢት ትውጠር መጨረሻኻ ነቲ እንታይ ይባሃል ናይ ፌስካኻ ጣዕ ትብል ሽዑኡ ኣይ ሰብ ኮንካ ኣይ ባላና ኮንካ ሞ ድጋሜ ክትንፋሕ ምናምን ገለ እና ትዕቢት ልዕሊ ማንም ነገር ትዝኸፍአ ቫይረስ እዩ። ብጣዕሚ ትዝኸፍአ ነገር ኣብዚ ዓለም ድሓር ብትዕቢት እዩ ኩናት ወሮ ኩናት ሰላም የለ ገለ እዚ ፍረ ትዕቢት እዩ ማለት። ስለዚ ኣብ ሓዳር ኮንካ ከዓ እዚ ትዕቢት ዝበሃል ነገር እንድሕር ሃሊካ ኮይኑ እቲ ዝበኣሰ ቫይረስ እዩ ማለት እዩ። ስለዚ እዙታት ነገራት ሌሊ ኣወጊዳ ብትሕትናን ብክብረትን እንተተስተናግዶ እቲ ባዕላ ብጉልበት ከጥፍኦ እየ ክድምስሶ እየ ምናምን ትብሎ ዘላ ንብረታት ባዕሉ ሕጂ ናብ ሙሉእ ክረምቲ እኒአ ጋይስ ዝኾነ ነገር ሸንዲኻ ኣብ ቀረባ ይትረኽቦን ኢኻ ኣበይ ከምዚ ዓለባ ኣይትፈልጥን ኢኻ በበይ ከይዱ ናበይ ነፊፆ ኣይትፈልጥን ኢኻና ውሕጅ እኒኦ ሸው ተቢልዎ ብፍላይ ድማ ናይ ኣዲስ ኣበባ ፅርግያታት ኣቕምጥ ተቢልዎ ባዕሉ ሒዝዎ ስለዝኸይድ ዋላ ሓንቲ ኣሸጋሪ ጉዳይ ኣይኮነን ማል ኢለ እየና። ስለዚ ብዚ ዓይነት እዚ ጥበብ ተንሕስ ጓል ኣንስተይቲ ጥበበኛ እያ ይበሃልና በዚ ጥበብ እዚ ተንወስዶ ፅቡቅ መሲሉ ይስምዐኒ ኣይኮነን ግን ቤቲ ትኸዶ ዘላ ጉዳይ ሓደገኛ እዩ። ክሳብ ሕጂ ናብ ዓይነን በፂሓ እኒአቶ እቲ ጉዳይ ይሰፍሕ ኣሎ እስካብ ሕጂ ኣሌክስ ኣሕዋቲና ብዝብል ሽፋን ይህብዎ እኒአ ግን ልዕሊ ሕውነት ካሊእ ዝተፈጠረ ከም ዘሎ ጭምጭምታ እኒአ ማለት እዩ። ስለዚ ጭምጭምታ እዚ ትክክለኛ ኣባይታ ዝነጥበ ንኸይኸውን እቲ ጉዳይ መጀመርታ ዝተኻኸላ ክትሕዞ እኒአ ኢለ ይኣምን። ፃሕንኩም መርዓ ምስ ገበሩ ከም ዝተዝገብር ነይረ ከም ትገብር ነይረ ምባል ፋይዳ የብሉን። ስለዚ ቅድመ ጥንቃቐ ትገብር ሕድገትን ይቅርታን ትገብር ፅቡቅ መሲሉ ይስምዐኒ ኢሊ ናይ ልማዓንቲ ቪድዮ ትመስል ነይራ። ሰናይ ንዓኹም።